هاڻي هڪ ٻي تقرير آهي سنڌو ڌرتي جو رنگين ورثو، ان جي لاء مان انوائيٽ ڪرڻ چاهيان ٿو نور فاطمه سوهو کي، اها اچي ۽ تقرير پيش ڪري. توهان جي زوردار تاڙين ۾ نور فاطمه. نور فاطمه، مان ڪلاس چوٿين جي شاگرد آهيان. اڄ جو ٽاپڪ آهي سنڌ ڌرتي جو رنگين ورثو. معزز استاد، پيارا دوستو، ڀائر ۽ ڀينرون ۽ حاضر موجود مهمان، السلام عليڪم. اڄ اسان سنڌ ڌرتي جو رنگين رنگين ورثي لاء هتي گڏ ٿيا آهيون. سنڌ ڌرتي، ڌرتي نالي هڪ جيڪو هڪ تهذيب، هڪ تاريخي ۽ محبت سان جڙيل ثقافت جو نالو آهي. هي ڌرتي رنگين ان ڪري آهي جو هتي محبت، عزت، ادب، مهمان نواز، صوفي، موسيقي، شاعر ۽ خوبصورت رواج جا رنگ موجود آهن. سنڌ ڌرتي جو آواز سنڌ ڌرتي جو آواز، موهن جو دڙو، اجرڪ ٽوپي، شاهه جو رسالو، ڌمال، سچ جا شعر، استاد ڀٽائي جي بيتن ۽ سنڌي ٻولي جي مٺاس ۾ محفوظ آهن. هي اهي ورثا آهن جو هزارن سالن کان زنده آهن ۽ اڄ به اسان جي سڃاڻپ لاء فخر بڻايل آهن. اسان جي ثقافت انسانيت، امن ۽ پيار جو پيغام ڏين ٿا. سنڌ جا صوفي شاعر چون ٿا ته اصل تهذيب هي آهي جيڪا نفرت نه هجي صرف محبت هجي. جيڪا ماڻهو هڪ ٻئي کي کڻي هلي ۽ اهو ئي سنڌ ڌرتي جو اصل رنگ آهي. اچو ته واعدو ڪريون ته ان رنگين ورثي کي سنڀاليون، پنهنجي ٻولي سان پيار ڪريون، پنهنجي ثقافت کي زنده رکون ۽ نسل نئين نسل تائين سنڌ جي خوشبو پهچايون، ڇو ته سنڌ ڌرتي جو رنگين ورثو اسان جي اصل سڃاڻپ آهي. سنڌ ڌرتي زنده باد، سنڌ ثقافت پينده باد. مهرباني.